ہلاوݨا پوندے۔ اے توں ولا پتھری واسطے تے ٻال ٻچہ کمزوری واسطے۔ توں ہی ہو ڳئے جاں وڄے نہیں رہا۔ اے کلاشنکوف ہے نا۔ ہاں۔ مانا تقریباً سب کجھ چاوݨ ہی ہے بندوق۔ ہاں، اے صحیح۔ ساݙے گھنو، اے مارکا گندے پن۔ پاݨی ٻہوں گرم ہے۔ ٻہوں پاݨی گرم ہے، ہتھ نہیں لاوݨ دا۔ صحیح، صحیح۔ السلام علیکم، کیا حال مارکا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، خیر صلاح ہے۔ اڄ دا زندے دا میلہ ہے۔ اساں ماشاءاللہ زندے پیرے کھڑے ہیں میلے تے۔ اے جمعرات ہے۔ اچھا۔ ڳالھ ہے، اڳتے ویندے ہیں تو کوئی گرم پاݨی ݙکھیندے ہیں، پہاڑ ݙکھیندے ہیں۔ اچھا۔ ٹھیک ہے، اے میلہ ہے زندے پیر دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار خان، توں وت آیا ودیں، کیویں حال ہے تیݙا؟ ہاں، پچھے سال دا میلہ ہے، دل تاں آہدے، گھر دا میلہ ہے۔ اچھا۔ اے کون ونڄݨے دے؟ اساں ہیں کوئی چکر چکر مار کے ڳولی کھلیندے ہیں۔ اچھا۔ او گرم چشمہ تقریباً ہر سال ݙکھیندے رہندے ہیں۔ ہاں۔ ہݨ ہی نہیں کوئی ݙکھلیندے ہیں۔ اڄ ویسے رونقاں لڳے پئن۔ ہاں، رونقاں بالکل لڳے پئن۔ صحیح، صحیح۔ کھٹ، او کلفی ہے، اے مارکا ہے، رونقاں لڳے، چھوہر ساری نال ہن۔ کیا ݙیہدے پئے بھائی؟ ماما دان ݙیندا پیا دا پیا، او تفقی بند تھی ڳئے میلہ۔ اچھا۔ اتھاں ہݨ ویڈیو بݨیندے پئے خراب۔ مارکا اے ماحول ہی وے زندہ پیر دا۔ اڄ خمیس دا ݙینہہ ہے۔ تے ولا ماشاءاللہ رونقاں تاں لڳے پئن ٻہوں سارے۔ تے ولا ہݨ زیادہ ایہو نہ کر۔ ہاں۔ او تاں یار، او کیا سݙیندے نے، او درہ۔ ہاں۔ کال تے پچھے گرم چشمہ مار کے۔ ہاں، اے ڳالھ تے صحیح ہے۔ مارکا بوتلاں شوتلاں ہی ہن پیا تاں۔ ہاں، نہ، نہ، او ہاں۔ سامان ہے، سخی سرور تقریباً۔ ویسے ٹھیک ہے، مارکا اے آؤ پئے۔ ہاں، ویسے رونقاں ہی نہیں اڄ۔ اے کیج نہ۔ میں تے یاد کو آہدا پیا، میکوں لکڑی والا ٹریکٹر گھنا ݙے۔ لکڑی والا؟ ہاں، کاٹھی والا۔ اب اے the time ہے، مارکا تساں رستے the tension نہ کرو، اے ہاں۔ آیا کھڑے، رکشہ ݙکھا مار۔ رکشہ چیک کرو مارکا۔ ماشاءاللہ، میلے کوں دور ہے۔ مارکا میلے کوں دور ہے، آوݨ دا کرو، بس ماحول ٻہوں سارا ہے۔ اے میکوں بٹوا گھنا ݙیو، اے بھولوں۔ بٹوا گھندی، میکوں چھلا گھنا ݙیو وے۔ مارکا چھلا چیک کرو، چھلے ہن چھلے۔ اے ݙیکھو بھائی، سونا سستا ہے اور سستا ہے؟ ہاں، اے ݙیکھو، سارا سونا ہے۔ اے کتی ہے کلو ہے ݙیڈھے؟ پا کھن تو ہوسی۔ اچھا۔ ادا کتنے دے دانا ہے؟ سستا ہے بھائی۔ ہاں، 80 روپے تولا۔ ہاں، 80 روپے تولا۔ ہاں، کیونکہ اے اپݨے کڈھے نے۔ اچھا، اپݨا کڈھے نے پئن۔ یا تو اوپل دے چھلے وی لاتھے نی۔ اوپل کیا بلا ہے؟ اے ݙیکھ، ݙیکھ، اے اوپل دے نی۔ ہاں۔ ماشاءاللہ۔ یار۔ اے کھاڑ دا۔ انہاں کوں بٹوا گھنوا ݙیو۔ ہاں۔ بٹوا والا والا۔ بٹوا گھنی پیسے ݙے ویسے نی۔ آخری بٹوا ہے۔ واہ، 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 واہ۔ ادا اے کلاشنکوف ہے۔ توں ہی ہو ڳئے جاں وڄے نہیں رہا۔ اے کلاشنکوف ہے نا۔ ہاں۔ مانا تقریباً سب کجھ چاوݨ ہی ہے بندوق۔ ہاں، اے گھن چا رستے چ وڄے سوں لا۔ ماشاءاللہ، مارکا چیک کرو، رونقاں لڳے پئن۔ چلا، اے ٻالیں خاطر کھڈونے وغیرہ وی درے ہن اتھاں۔ چلا، اے تہاݙا جیڑھا نا غار ہے، ایندے کنے اڳوں جیڑھے پئے چشمہ وغیرہ ہوندے، تے اتھاں ݙیکھ کے لوکی موٹر سائیکل کوں دھوندے پئن۔ اساں تاں اپݨے غاریں دے وچوں دٻی آئے ہیں، ہݨ دھوݨے تے ہن ولا اساں کوں واپسی ونڄݨے۔ موٹر سائیکل مارکا ݙیکھو اے۔ ہاں۔ نئیں دے وچ موٹر سائیکل سروس لوک کیتی۔ اے سارے جو تائیں غارے اچ دٻی رو کون دھویسی؟ ہاں، سارے کھڑے رہنے، اپݨا یارو کھوسے سروس کرو۔ اچھا۔ یاد کو آگا عینک گھنا ݙے تے اکھ خراب تھی پئے۔ وہ عینک گھنا ݙے وے۔ واہ یار۔ رے والا میں، میکوں مہربانی کر عینک گھنوا ݙے۔ مچھر شچھر ٹنڈڑے منڈڑے واسطے۔ میرے واسطے بڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے وچوں۔ سارے وچوں قیمتی۔ ہاں، ݙاڈھے۔ ݙاڈھا ہݨ ݙکھے تے سچا ہے نا۔ میلہ بھری۔ آوا جو لوے مقصود۔ گشتی کھو کرے تاں کھان۔ مارکا دربار تے آ ڳئے ہیں۔ ماشاءاللہ مارکا، اے اساں ہݨ آ ڳئے ہیں دربار تے۔ اچھا۔ ٹھیک ہے۔ صحیح۔ ماشاءاللہ اساں زیارت کرنے ہیں۔ اے اتھے جُتا لینے پئے ہیں۔ اچھا۔ اے زندے پیر دا دربار ہے۔ اچھا۔ ماشاءاللہ اے زندے پیر دی دربار ہے۔ صحیح۔ السلام علیکم۔ ہاں، چھ عالم۔ ٹھیک ہاستا۔ اے مارکا ساؤنڈ پہ، اے دربار ہے۔ اے بزرگ ٻیٹھے۔ ماشاءاللہ، اے پیر دی برکت نال۔ مارکہ دربار ہی وے۔ اے ٻاہروں ہال ہے۔ اے مسجد ہے، مارکہ ہال ہے۔ اتھاں مسافر وغیرہ ٻہندن، لنگر شنگر کھاندن۔ صحیح۔ اتھاں ایݙے مارے، اتھاں منتاں لوک منے۔ ہاں، اتھاں منتاں منیندن۔ اے کیا ہے؟ اے مارکہ اتھاں لوک منت وغیرہ منیندے۔ اچھا۔ ہر سال منت یعنی پوری تھیندی ہے، اتھاں منیندے۔ صحیح۔ تلا وڄے نے۔ اے لوکی اپݨا منتیں نے چیزاں ݙے ڳئے۔ صحیح۔ اے سارے لوکی منتاں من ڳئے۔ انشاءاللہ اللہ ہر مسلمان۔ توں ہی منت کوئی کشے منگ سہی۔ ہلاوݨا پوندے۔ کیویں ہلے دی؟ مارکہ انشاءاللہ اساں منت منیندے پئے ہیں۔ تے انشاءاللہ اڳلے سال زندگی رہ ڳئی سہی، منت پوری تھی۔ ہاں۔ تے اساں جیڑھا نا پیر دی جاہ تے اسوں لیلا ݙیسوں، لیلا کوہیسوں۔ ہاں۔ لیلا کھوسوں انشاءاللہ تعالیٰ۔ اساں ہک ڳنڈھ ݙیکھا ݙیندے پئے ہیں۔ اے ݙیکھ گھنو مارکہ، اے ماشاءاللہ، اے پیر دی برکت نال اے اساں منت منیندے پئے ہیں، انشاءاللہ اڳلے سال ݙیسوں، زندگی رہ ڳئی تاں۔ اچھا، ودھ ڳئے ہیں؟ ہاں، اے ودھ ڳئی ہے۔ چل، اے منت ہݨ پکا تھی ڳئے تیݙا؟ پکا تھی۔ چلو، آوݨ والے سال پچھے پتہ لڳسی۔ انشاءاللہ، ہاں۔ انشاءاللہ۔ اللہ پوری کریسی تے ضرور آندیسوں۔ ہاں، چلو ٹھیک ہے، ہمت ہے، ہمت ہے۔ اے لوکی منتاں منی پئے۔ ٻال نہیں ڳئے نا۔ مارکہ اللہ معافی ݙیوے۔ مارکہ ݙیکھا ہے، ماشاءاللہ، اے ہݨ ماربل وغیرہ لوائے نے۔ اچھا۔ پہلے اتھاں کچی مسجد ہوندی ہے۔ صحیح۔ ماشاءاللہ، اے ہݨ اتھاں ساری پکی ہے، اس توں پچھلا پارا ٻاہر تاں ݙکھیندے پئے ہیں۔ صحیح۔ ٹھیک ہے، اے پچھلا دروازہ اے تو اندروں والا ہے، او اندروں کے ٻاہروں اندر۔ ہاں، تو او ہال ہے۔ ایں والا ہے۔ ایکوں ٹائم ویسے وݙا تھیندا پئے، ݙیکھ پراݨے ڈیزائن وغیرہ ہن۔ ہاں، اے ماشاءاللہ مٹکا لاتھے پاݨی دا، اے ماما چاہ بݨیندا پئے۔ ہاں۔ اے ہݨ پتہ کائنی وچیندے یا اے مہمانیں کوں پلیندے، اے وی ساکوں پتہ کائنی۔ پچھیس تاں توں پچھے۔ جوان بزدار ہے، مہمان نواز ہے۔ ماشاءاللہ، اللہ ایکوں رنگ لاوے۔ اچھا۔ اے اپݨا تھی یار۔ یار، بوڑا بݨائی نہیں۔ بوڑا آلو ہے۔ یار، منا گھندی، ماں ویڈیو پھرکنی یارو۔ بیاری لکھتی ہے، بیری ونگو کنی یار۔ کنی نا، اے چمچا، چمچا چکھا یار۔ ہاں، چمچا ہے بیری۔ چمچا چکھا۔ ہاں۔ ہاں۔ آلو، آلو بوڑا۔ آلو بوڑا بݨائی پئے مارکہ، جل۔ ہݨ مارکہ ولا اتھاں ہی او چشمے دے طرف جلدے پئے، ولا تہاکوں اتھوں دا مناظر جیڑھے ݙکھیندے ہیں۔ او تہاکوں ہر جیڑھے نا ٹرپ تے ݙکھیندے رہندے ہیں۔ غار ہے۔ اتھاں اتے غار ہے، اساں اتھاں ہی آ ڳئے ہیں۔ ہاں۔ ماشاءاللہ، ہݨ کوشش کریندے پئے چڑھݨ دی اگر۔ ہاں، انشاءاللہ۔ مقصود خان، اڳوں ایسا کو کیا ݙر ہے؟ جلدے ہیں، بمبوٹے ݙیسوں، جو کوئی کرسوں، اتے ضرور ونڄݨے سا۔ ہاں، جوان ہی۔ اتے مارکہ چڑھدے چڑھدے گردے فیل تھی ویندے، اڳلے سال اڳتے تھین۔ آیا؟ پھر تیرے تھی ویندے نے۔ ہاں۔ اے تہاکوں اساں دیسی جڑی بوٹیاں ݙیندے پئے، پہاڑ کوں استعمال تھیندے، بے اولادی واسطے، پتری واسطے، معدے واسطے، الرجی داݨے واسطے۔ جے کوئی ضرورت ہووے تاں ساݙے رابطہ نمبر، بے اولادی رابطہ کرے، 0323321555۔ سو ݙیکھݨ والے دوست بھائی دی ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو۔ ایں طرح علم والے پہاڑ آئے۔ اے دوائی ہے تہاݙی؟ ٻال واسطے، ٻال واسطے۔ یار دسا بارش ہے، رستے کھلے ہن، تاں جواب نہیں ݙیتا۔ کݙݨ سائیں؟ کل۔ ہݨ کتھے وے؟ کل کیتا اساں، کل۔ مارکہ آ ڳئے تاں جیڑھا نا پاݨی نکلدا پئے غار کنے۔ گرم پاݨی نکلدا پئے، لوکی نہندے پئن۔ آ پاݨی بند کری۔ اچھا یار، او نویں جا توں ݙسیندا پئے، اتھاں او کتھاں ہے، ݙساسے؟ سامݨے، سامݨے۔ او کیا ہے اتھاں، ݙس تاں ولا مارکہ جلوں۔ پتہ نہیں کیا بلا ہے۔ اچھا۔ او ماچس ٻال ٻلے آندے۔ چلو، صحیح، صحیح۔ ول، ول ݙکھ لیندے ہیں، آ وے۔ او مارکہ گیس ݙے کندے ہیں۔ بری۔ ہاں وے، کتھاں ویندا پیا تیرا؟ اوئے دھوڑ وے۔ او دھوڑ وے۔ طارقا، ڳالھ اے گرم پاݨی۔ ہاں۔ اے وچوں نکلدا پیا قدرتی۔ صحیح۔ مخلوق اتھاں دھندی ہے، جے کوئی خارش وغیرہ ہووے، لوک اتھاں دھندے، دھندے پیر دا گرم پاݨی ہے۔ صحیح۔ تساں ݙیکھ گھنو، اے مبارکاں دھندے پئے۔ پاݨی ٻہوں گرم ہے۔ ٻہوں پاݨی گرم ہے، ہتھ نہیں لاوݨے دا۔ صحیح، صحیح۔ اے ݙیکھ گھنو، اساں تہاکوں ݙکھیندے پئے۔ اے جوان دھندے پئے۔ ٹھیک ہے، اڳتے جو لڳا اساں اڳتے او ٻئی ہک آئٹم ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ اچھا۔ اتھاں گیس نکلدا پئے، تو صحیح۔ او وی جو ݙکھیندے ہیں۔ چلو۔